قازاقىستاندىكى ئۇيغۇر ئۆسمۈرلىرى تەنھەرىكەتنىڭ ھەر خىل تۈرلىرى بويىچە خەلقئارا مۇسابىقىلەرگە قاتنىشىپ، چوڭ ئۇتۇقلارنى قولغا كەلتۈرمەكتە. يېقىندا گرۇزىيەنىڭ باتۇمى شەھىرىدە سەككىزىنچى نۆۋەتلىك شاھمات فېستىۋالى ئۆتكۈزۈلدى. ئۇنىڭغا 13 مەملىكەتتىن ئەڭ كۈچلۈك شاھماتچىلار تاللىۋېلىنغان بولۇپ، ئۇلار بىر نەچچە گۇرۇپپىلاردا كۈچ سىناشتى. مۇسابىقىگە قازاقىستاندىن 13 ياشلىق ئۇيغۇر قىزى رۇسالىنامۇ قاتنىشىپ، ئالتۇن مېدالغا ئېرىشتى. رۇسالىنا ئابدۇللايېۋا ئالمۇتا ۋىلايىتى ئەمگەكچى قازاق ناھىيەسىنىڭ بايسېيىت يېزىسىدا 2009-يىلى 30-ئاۋغۇستتا دۇنياغا كەلگەن. 5 يېشىدىن كېيىن ئۇنىڭ ئاتا-ئانىسى ئالمۇتا شەھىرىگە كېلىپ ئورۇنلاشقان. خىتاي دائىرىلىرى ئامېرىكا كېڭەش پالاتا ئەزاسى جىم مەكگوۋېرنغا دۆلەتنىڭ ئىچكى ئىشلىرىغا ئارىلاشتى دېگەن سەۋەب بىلەن جازا يۈرگۈزۈشنى قارار قىلغانلىقىنى ئېلان قىلدى. مەلۇم بولۇشىچە، مەكگوۋېرن ئۇيغۇرلارنىڭ مەجبۇرىي ئەمگەككە سېلىنغانلىقى سەۋەبلىك، شەرقىي تۈركىستاندىن مەھسۇلات ئىمپورت قىلىشنى چەكلەيدىغان ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىنىڭ ئالدىنى ئېلىش قانۇن لايىھەسىنى قوللىغانلارنىڭ بىرى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكى مەكگوۋېرننىڭ خىتاينىڭ مۇستەقىللىقى، بىخەتەرلىكى ۋە مەنپەئەتىگە زىيان يەتكۈزىدىغان سۆز ۋە ھەرىكەتلەرنى قىلغانلىقى سەۋەبلىك، خىتايدىكى مال-مۈلۈكلىرىنىڭ توڭلىتىلغانلىقىنى ۋە ئۇنىڭ دۆلەت ئىچىدە سودا قىلىشىنىڭ چەكلەنگەنلىكىنى ئېلان قىلدى. بۇنىڭدىن باشقا، مەكگوۋېرن ۋە ئۇنىڭ ئائىلىسىدىكىلەرنىڭ خىتايغا كىرىشى چەكلىنىدىكەن. خاماس رەھبىرى ئىسرائىل خانىيە ئىراننىڭ پايتەختى تېھراندا قەستلەپ ئۆلتۈرۈلگەندىن كېيىن، تۈركىيەدە ھۆكۈمەت ۋە خەلق بۇ ۋەقەنى قاتتىق ئەيىبلىدى. ئىران دىنىي داھىيسى ئايەتۇللا ئەلى خامېنېي ئىسرائىلىيەنىڭ ئۆزىگە قارىتىلغان قاتتىق جازا ئۈچۈن يەر تەييارلىغانلىقىنى ئوتتۇرىغا قويدى. خامېنېي چارشەنبە كۈنىدىكى باياناتىدا تېھراندا يۈز بەرگەن ۋەقەدىن ئۆچ ئېلىش ئىراننىڭ مەجبۇرىيىتى ئىكەنلىكىنى ئېيتتى. ئامېرىكا دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن خاماس سىياسىي بيۇروسىنىڭ رەئىسى ئىسمائىل خانىيەنىڭ قەستلەپ ئۆلتۈرۈلگەنلىكىنى ئامېرىكىنىڭ بىلمەيدىغانلىقىنى ۋە ئامېرىكىنىڭ بۇنىڭغا ئارىلاشمىغانلىقىنى ئېيتتى. خانىيە شېھىت بولغاندىن كېيىن، تۈركىيەنىڭ ھەرقايسى جايلىرىدا غايىبانە جىنازا نامىزى ئوقۇلدى. ھۆكۈمەتسىز تەشكىلاتلارنىڭ ئەزالىرى نامازدىن كېيىن يىغىلىپ، ئىسرائىلىيەنىڭ سۇيىقەستىنى ئەيىبلىدى. ئىگىلىنىشىچە، خىتاي ھىندىستاننىڭ قارشى تۇرۇشىغا قارىماي، ھىمالايا تېغىدىكى پانگوڭ كۆلىگە كۆۋرۈك ياساشنى تاماملىغان. مەلۇم بولۇشىچە، بۇ ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا چېگرا ماجىراسى بار بولغان رايون ئىكەن. خەۋەر قىلىنىشىچە، 7-ئاينىڭ 22-كۈنى خاتىرىلەنگەن سۈنئىي ھەمراھ سۈرەتلىرىدە كۆرسىتىلىشىچە، خىتاينىڭ ھىمالايا تېغىدىكى پانگوڭ كۆلى ئۈستىگە سالغان كۆۋرۈكى تاماملانغان بولۇپ، كۆۋرۈكتە قاتناش ئېقىمى باشلانغان. تەيۋەن پىرېزىدېنتى لەي چىڭدې دۆلەتلەرنى خىتاينىڭ تەھدىتىگە قارشى ئىتتىپاقلىشىشقا چاقىردى. لەي چىڭدې 30-ئىيۇل تەيۋەندە ئۆتكۈزۈلگەن خىتايغا قارشى پارلامېنتلار ئارا ئىتتىپاقى يىغىنىغا قاتناشتى. بۇ يىغىنغا 20 نەچچە دۆلەتتىن كەلگەن پارلامېنت ئەزالىرى قاتناشقان بولۇپ، لەي چىڭدې سۆزىدە، خىتايدىن ھەرقانداق دۆلەتكە قارىتىلغان تەھدىت دۇنيا ئۈچۈن تەھدىتتۇر، دېدى ۋە پارلامېنت ئەزالىرىغا خىتاي دائىرىلىرىگە قارشى ئىتتىپاقلىشىش كېرەكلىكىنى تەكىتلىدى. ئامېرىكا ھۆكۈمىتى گرۇزىيەدە تالاش-تارتىش پەيدا قىلغان چەت ئەل تەسىرى قانۇنى سەۋەبىدىن گرۇزىيەگە 95 مىليون دوللار ياردەمنى توختاتقانلىقىنى ئېلان قىلدى. ئامېرىكا دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئۆزىنىڭ ئېكس ھېساباتىدىكى باياناتىدا گرۇزىيەگە قىلغان ياردەمنى توختاتقانلىقىنى بايان قىلدى.